آکھ سڑدے سڑو لکھ وار، جݙے اساں مشہور تھئے تاں پتہ ہی کونی لڳݨا۔ کیا تھیوݨے؟ جݙے اساں مشہور تھیوݨے، انہاں کوں پتہ ہی کونی لڳݨا کہ عدیل ڳیا کتھاں۔ ول نیٹ تے سرچ مریسن، بندہ ہے کتھاں۔ کروڑ روپے دی ڳالھ کیتی سی۔ کݨکاں دا حال چیک کرو، کݨکاں ستیاں ستیاں پیاں ہن، کیارے دے کنی کنی دے کھڑیاں ہن، ٻیاں ساریاں ستیاں پیاں ہن۔ یار تھک پئین ہݨ۔ کیا تھی پیاں ہن؟ تھکیاں پئین۔ تھکیاں پئین۔ تیݙے مدمر کوں پتہ نہیں کیا تھی ڳیا۔ اوئے اتے کیا کرݨ آندا پئیں؟ او یار اتے بڑے وݙے وݙے کم کرݨے۔ لائے یار۔ آج نہیں ملانا۔ کہ ویندا کدے پئیں؟ او یار سبسکرائب والا بٹن پٹݨ۔ کیڑھی شے؟ کیڑھی شے، کیا کرݨ ویندا پئیں؟ بٹن پٹݨ، بٹن۔ کیس دا؟ او جیڑھا یوٹیوب تے کھڑوندے رتا جیہاں۔ آدھے مکو نا کمپین لڳدی پئی، او سامݨے آئی کھڑی ہے۔ میں تھوڑا زوم کریساں پیا۔ اے گندم کٹݨ آئی کھڑی ہے۔ ملا، اساں جݙݨ وی کٹائی کرائی ہے نا، دعا تاں منگی ہے۔ ہمسایاں دعا ہی نہیں منگی۔ ہمسائے واسطے کیا بخار نہ کہیں کوں ݙیون تے۔ اوئے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا دوست عدیل، عدیل ٹی وی ولاگ ون والا۔ اڄ ولاگ کریندے پئے سٹارٹ، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ والی ویڈیو تہاکوں ٻہوں مزہ آوݨ والا ہے۔ تے یار میرا مزمل، ہاں، کیوں شرماندا کھڑے؟ ہیں؟ نہیں، نہیں، میری دوست۔ ہیں؟ کیا اے، کیا ٻولے؟ تے بارش رکݨ توں بعد سورج شریف وی نکل آئے۔ میں کہ اڄ اپݨے گاؤں دی نا تہاکوں سینری چیک کراں۔ اے سامݨے ݙیکھ سڳدے وے، سینری چیک کرو، ماشاءاللہ سبزہ سبزہ ہے۔ اے اتے ݙیکھو بادل۔ ہاں جی مزمل چلوں؟ آ چلو۔ مزمل موٹر سائیکل کک ماری تے چل بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ کݨکاں دا حال چیک کرو، کݨکاں ستیاں ستیاں پیاں ہن۔ کیارے دے کنی کنی دے کھڑیاں ہن، ٻیاں ساریاں ستیاں پیاں ہن۔ یار تھک پئین ہݨ۔ کیا تھی پیاں ہن؟ تھکیاں پئین۔ تھکیاں پیاں ہن؟ ہاں، نیندر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا سینری ہے۔ اڄ والے ولاگ وچ اساں تہاکوں اپݨے گاؤں دی سینری چیک کریسوں، سبزہ چیک کرویسوں کہ کیاں سارا گاؤں پیارا ہے۔ اوئے ہوئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو۔ تو فائنلی دوستو، اساں آ ڳئے ہیں گھر۔ کیا تھی کھڑے؟ گاڑی کا لاک کھلا ہوا ہے۔ بند ہے۔ لاک کھلا کھڑے۔ بند کر کھڑا نا۔ چابی کیا نہیں؟ یک گیڑ لا۔ ہیں؟ یک گیڑ لا۔ بس ٹھیک ہے۔ چابی، چابی نہیں۔ تیݙے مدمر کوں پتہ نہیں کیا تھی ڳیا۔ اوئے، اتے کیا کرݨ آندا پئیں؟ او یار، اتے بڑے وݙے وݙے کم کرݨے۔ لائے یار۔ آج نہیں ملانا۔ کہ ویندا کدے پئیں؟ او یار، سبسکرائب والا بٹن پٹݨ۔ کیڑھی شے؟ کیڑھی شے، کیا کرݨ ویندا پئیں؟ بٹن پٹݨ، بٹن۔ کیس دا؟ او جیڑھا یوٹیوب تے کھڑوندے رتا جیہاں۔ آدھے اتے ویندا پیاں، سبسکرائب والا بٹن پٹݨ ویندا پیاں، گھنٹی پٹݨ ویندا پیاں، کیا کرݨ ویندا پیاں؟ تے تہاݙے پر ویڈیو ݙیکھو۔ اتھاں 2 منٹ کھڑا رہسیں۔ ہاں۔ 2 منٹ the time لاؤں؟ ہاں۔ چل 2 منٹ سٹارٹ۔ مزمل آکھے 2 منٹ میں اتھاں کھڑساں، توں میکوں ݙیویں 10 روپے۔ اڄ مزمل دا نا چیلنج ہے۔ 2 منٹ۔ چل۔ پیر تلے نہ لڳن۔ چلو بھائی۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13۔ ایݙے ݙیکھ، اے ول پیر لا ݙتے یار، ول نویں شمی۔ اے ان تاں نہیں کریندی۔ ٻیا چو، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، ان پڑھاں۔ میں آپ ٹائم لینا تو چھوڑ۔ ٹھیک ہے، آ ݙے۔ اے نہ وارے چ، میں تاں سچی میں ہک، ݙو، ترے، چار، پنج پڑھدا کھڑا ہاں۔ ہݨ ݙے۔ پڑھ تو سہی۔ ݙے، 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 شاباش، جلدی کر۔ بھجن 4 وڄ کے 7 منٹ تھی ڳئے، 8 منٹ تھی، 7 منٹ تھی۔ ٹھیک ہے۔ 4 وڄ کے 8 منٹ نظر آندے پئن، ٹھیک ہے۔ آ ڳئے 8 منٹ ہن۔ او 7 ہن۔ 8 منٹ ہن۔ بھجن منٹ ودھا۔ توں چل، 8 منٹ ہن، چل، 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 شاباش۔ جی میں کھڑا، تلے پیر نہ لڳے، اتے ودھا رہواں۔ ہاں۔ نہ، اتے چل، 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 چل۔ کھڑا ہی تھوڑا۔ 1، 2، 3، ریڈی، گو۔ بس، تیݙے تلے پیر نہ لڳن۔ 10 روپے تیݙا اڄ دا انعام ہے۔ میرا سوہݨا ہݨ صحیح ڳݨدا کھڑا ہامی۔ اے بے ایمانی، اے کیا یار؟ او بس پیر لا ݙتے نا۔ اُݙے ݙیکھ، بس۔ تیݙا کم ہی نہیں، توں لایا۔ لایا، لایا، لایا۔ میں کھلوینا۔ آ گھن اپݨا موبائل۔ ادھر ݙے، کم ہی ہوئے۔ ہیلو۔ میں اپݨی آئی تے آواں، میں ڄال پٹ سٹاں تے اتے ٹنگݨی کیڑھی ڳالھ ہے؟ کیا کریسیں؟ میں اپݨی آئی تے آواں تاں کھڑ سڳدا ہاں۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا، اڄ کل ٻہوں چھوٹے چھوٹے وݙے وݙے پاکستان دے نکے ٻال مشہور تھئے پئن۔ تے اساں نہیں پئے تھیندے۔ اساں نہیں تھیندے پئے۔ انہاں کوں کئیں مشہور کیتے؟ اساں بݨیاں۔ تے ساکوں کوݨ کریسی؟ اے جیڑھے ݙیکھݨ والے ہن۔ یار، اساں تہاݙے واسطے کتنی پیاری ویڈیو بݨینے ہیں۔ مزمل 2 منٹ تہاݙے واسطے اتے کھڑدا ہئی۔ پلے بٹن پٹݨ ویندا پیا۔ پلے بٹن ہے یا سبسکرائبر ڳولݨ ویندا پیا میں؟ سارے بٹن پٹݨے ہیں۔ ہݨ میکوں ہک دوست the phone ہے، عدیل بھائی، تہاݙے گھر دے سامݨے نا کمپین آئی کھڑی ہے، تے نال ایں گندم کوں نا کمپین لڳدی پئی ہے، سامݨے آئی کھڑی ہے۔ میں تھوڑا زوم کریساں پیا۔ اے گندم کٹݨ آئی کھڑی ہے۔ اصل نا سورج ایں سائیڈ توں نا، ایں سائیڈ توں صاف آندی ہے، ایں سائیڈ توں نا او دھندلی دھندلی آ ویندی ہے۔ اے ایں گندم نا کٹائی تھیسی۔ تے تہاکوں اڄ والی ویڈیو ݙکھینے کہ کیئں ویڈیو او کمپین لڳی ہے۔ کیا ہے کہ؟ تے کمپین شروع تھیندی پئی ہے، بسم اللہ پڑھیندی پئی ہے۔ او پھیتے گھم ڳئے نی۔ تے میں تھی آواں اݙو، ہیں؟ ہاں۔ اللہ، اساں جݙݨ وی کٹائی کرائی ہے نا، دعا تاں منگی ہے۔ ہمسایاں دعا ہی نہیں منگی۔ ہمسائے واسطے لڳیا اپݨا بخار نہ کہیں کوں ݙیون تے۔ اوئے ہوئے ہوئے۔ اے کٹھے ݙاڈھے تھی ڳئے نے، میں زوم کریساں، اے انہاں دی کٹائی تھیندی پئی ساریاں دی، ساریاں دی۔ ساریاں دی، آپ کݨک دی جاہ دی انہاں دی کٹائی تھیندی۔ اے کمپین انہاں دی لڳ ڳئی ہے۔ تے انہاں دی کٹائی تھیسی، اساں ڄلدے ہیں، اپݨا کم وی اے کر ڳئے۔ اے کمپین ݙکھا ݙکھا کے نا، ویورز وی آکھسن کہ عدیل بھائی کݨک والا کاروبار شروع کر۔ کشے نہیں لبھی۔ ہاں، کشے نہیں لبھی۔ توں ہݨ شاباش، بھڄ ڄل اپݨا کم کر۔ بھڄ ڄل، بھڄ ڄل، بھڄ ڄل۔ تے دوستو، اڄ والا ولاگ مطلب جیسا ہے کوئی کہیں دا یار نہیں، سیریس بات۔ کیا نہیں؟ ہاں۔ ایک بار دوبارہ ویوراں کوں کیا نہیں؟ میں کہا مطلب دے لوکی کوئی کہیں دا یار کون۔ اوئے ہوئے۔ مطلب دے لوکی کوئی کہیں دا یار نہیں۔ کوئی کہیں دا یار نہیں۔ اچھا، اکثر دوست آہدن، ویور آہدن، عدیل بھائی، توں مشہور نہ تھی سڳدا۔ وجہ؟ انہاں کوں آکھ سڑدے سڑو لکھ وار، جے اساں مشہور تھئے تاں پتہ ہی کون نہیں لڳݨا۔ کیا تھیوݨے؟ جے اساں مشہور تھیوݨے، انہاں کوں پتہ ہی کون نہیں لڳݨا کہ عدیل ڳیا کتھاں۔ ول نیٹ تے سرچ مریسن، بندہ ہے کتھاں۔ کروڑ روپے دی ڳالھ کیتی سی۔ اے میری اصل ڳالھ ہے۔ کیا ہے؟ اے تیری کیا ہے؟ میرا کم ہے۔ اچھا۔ سنگت، سارے ہمسایاں دے پاسے لڳی کمپین تے سامݨے۔ ویڈیو تساں شروع ݙیکھی ہوسی۔ او آہدن نا، اللہ نبی دے ناں گھن کے نا شروع کرو نا، اللہ سے بھلا کریندے۔ تے میکوں لڳدے ہمسایاں اللہ نبی دے ناں کیا نہیں کیتا، مشین لا چھوڑے، ویڈیو تساں ݙیکھ سڳدے وے۔ تے انہاں دی مشین کوں تھی ڳیا بخار۔ او مشین ایہ ݙو پھیرے ولائن، ادھے پہلے پھیرے تے ہک کھڑ ڳئے، ݙوجھے پھیرے تے ایہ پھیر کے ول کھڑ تھئی، تریجھے پھیرے تے لڳی ڳئی ایݙے۔ مطلب کہ اݙے تے۔ اوندی بس تھی ڳئی، خراب تھی ڳئی۔ او آہدن، پہلے جیڑھا کم کرو نا، اللہ نبی دا ناں گھن کے پہلے بسم اللہ پڑھ کے شروع کرو، بسم اللہ الرحمن الرحیم، جیئں کہ اساں اپݨے ہر ولاگ وچ پڑھدے ہیں۔ اللہ بھلا کریسی۔ آہدن، جتنی محنت کرو، اتنا پھل ملسی۔ میکوں لڳدا میرے ہمسایاں دا پروگرام وڑ ڳئے۔ کیا تھی ڳئے؟ پروگرام وڑ ڳئے۔ تے اڄ والا ولاگ تہاکوں کیئں لڳے، کمنٹ سے ݙسیسو۔ بالکل خراب۔ تے لائک تے شیئر ضرور کریسو۔ تے آخری اینڈ which vlog وچ میرے یار مزمل ایہ چھوٹا جیہاں ہک ٻول، کوئی ڳاݨا، کوئی سنگر، کوئی مناسی پن ݙکھیندا پئے جی سر۔ ڳالھ کیا کیتی؟ اللہ حافظ، ملدے اڳلے سوہݨے اچھے ولاگ وچ۔ او میرا ممبر بیمار ہے۔